جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، ایں ویلے اساں ٻیٹھے ہیں احمد خان طارق صاحب دی دھرتی تے، تے ساݙے نال خوبصورت شاعر ٻیٹھن شاکر حسین راقب صاحب، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ انہیں دے نال نال ساݙے پیارے استاد محترم، استاد الشعراء، استاد عبدالکریم ساجن صاحب ٻیٹھن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ انہیں دی موجودگی دے وچ اساں اپݨے پیارے دوست شاکر حسین راقب صاحب کنے انہاں دا کلام سݨدے ہیں، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ بسم اللہ، نیاز مند ہے سئیں، تہاݙیاں محبتاں غفار بھائی، جیوو شالا۔ ایویں ہے غزل۔ ارشاد۔ کہ سر چٹے دے وچ روزی کما گھندے ولا وی۔ واہ واہ۔ اوکھا ہے وݙا وقت نبھا گھندے ولا وی۔ واہ واہ۔ معلوم ہے انسان کوں ٻہوں ڈھیر خسارا۔ کیا بات ہے۔ کیوں ویچ کے خود داری انا گھندے ولا وی۔ واہ واہ۔ بے حس ہاں اوندے حال تے میں کھلدا کھڑا ہاں۔ کیا بات ہے۔ بے حس ہاں اوندے حال تے میں کھلدا کھڑا ہاں۔ واہ۔ میں روندا میݙے نال روا گھندے ولا وی۔ واہ واہ، واہ واہ۔ اور میں پٹکا ٻدھیندا ہاں جیندے سر تے روزانہ۔ واہ۔ او روز میݙا پٹکا لہا گھندے ولا وی۔ واہ واہ۔ ہمت ہے اوندی ݙیکھ توڑے جتنا غریب اے۔ واہ۔ مہمان کوں رڄ روٹی کھوا گھندے ولا وی۔ واہ واہ واہ۔ اور او منہ تے میکوں روز دا بے ایمان سݙیندے۔ کیا بات ہے۔ او منہ تے میکوں روز دا بے ایمان سݙیندے۔ واہ۔ کنڈ پچھوں میݙے عیب لکا گھندے ولا وی۔ کیا بات ہے، واہ واہ۔ پتہ وی ہے راقب دے ہتھوں خیر نی آندی۔ واہ۔ مجبور ہے ٻہوں ڈھیر دوا گھندے ولا وی۔ کیا بات ہے، واہ واہ، ٻہوں عمدہ۔ ہک ݙو ݙوہڑے وی۔ تیکوں اپݨا ڄاݨ کے جند جیوی۔ واہ۔ الویندے ہیں توں تاں تھی نئیں۔ واہ واہ۔ تیݙے دڑکے جھݨکاں کھل کھل کے سہہ ویندے ہیں توں تاں تھی نئیں۔ واہ واہ۔ تیکوں جند اپݨی، تیکوں جان اپݨی سمجھیندے ہیں توں تاں تھی نئیں۔ واہ واہ۔ تیکوں ݙیکھ کے راقب ادب کنوں جھک ویندے ہیں توں تاں تھی نئیں۔ واہ واہ، ہک ٻیا، ہک ٻیا، ہک ٻیا۔ اچھا چلو، خیر دی چلھ تے۔ واہ۔ شام سویرے رݨکا لا ٻہندے ہیں۔ واہ واہ۔ چنڳی بھانویں ہلکی اساں وی تاں کھا ٻہندے ہیں۔ کیا بات ہے، واہ واہ۔ سجھ ابھرے کوں ہر کوئی روزی روٹی کرݨ ویندے۔ واہ واہ۔ سجھ ابھرے کوں اساں تیݙے راہ تے آ ٻہندے ہیں۔ ٻہوں عمدہ، ٻہوں عمدہ۔